ملي تماشاوان هجاف گرا سیام یا کل جنوا سویسری بریو دیشه جبوم دستورا سوریه اندام دسته آدم استاندان اپوزیسیونا سوریه ابراهیم برول استودیو میوانی منه بخیراتی که ابراهیم که ابراهیم نها دو جوینیم بری ایوی کمیته دستوری گو چه بونه هنه گرا سیام لی وکی گیر پدرزنجی دست نشانده که آلیج هفودو گلکی دورم باوریاوی کو دوی گریده بکار بن نیزیکاهیه که جیل دار بخن گده کی لاوازه الگورا نرخاندناته یعنی سدما بیه که کو آلی نکار بن نیزیکی هفودو ببن هر چقاسی فشاری ناف دولتی جیهنه چنه رژیم سوری نبهور بو هر ویگرهان آماده به او لبن ضغط روسیا ده هات جنیفه لی هات گتشتکی پیش نخینه و تشتكي دستوري نهت مناقشه كرن لي تاني لسر برنسيبي ناسنامه سوري نشتماني سوري اخافتن تشيبو دورده هنكي حقيقتا في خلكي هات خويا كرن بتايبجي يا ريجيم يعني هين ريجيم بعقليتها عروبي بعسي بري دناري سوريا يعني يك ملت لسرد جي او ملت عربي وقف خلكيدن ميفانن وبرنجا كيولا اوي هشت جي جلك روبال فبن اما ام بتشعبكي باش لفيغاريد نارن وكرت جبر اف نارينا ريجيمي طنك هشت جي جلك كس جشاندا اوبوزيسيوني جي وشاندا جواكا سيفيل جي دگوتنی خود آخافتنی خود باش بحثا پیکاتی سوری بکن باش بحثا کردا مافی کردا و مافی بلی کردا که ابراهیم گر مثلا رژیم بت آوایی خونیزی کی گوهراندنه که جبوی دستور سوریه نکه مثلا پیش کفتن ده وان گراند یانجی جبوی گوهرتنا سوریه جبوی دستور کن نویا سوریه چه کاری بی سپاندن وك أنا بيدرسون قوت تشتل جنيفة تشي دبو تشتل سر عرضي قال لك دوري هفدوية أو دفي تشتي قد نابرا أمريكا وروسيا دي ونابرا تركيا وإيران دي شارة سر ببن هاجر أف دولتي زلهيز يجو لسوريا هني ودفري نفوزي وان هني هاجر اتفاقك تشي نبي تجاري لجنيفة نكارن شارة سريا سياسي بكن لی دورده چه هایی یعنی ایرو بلکی روسیا جالی کی دد خوازه هنکی بلز چاره سر بکه امریکا روشکوینی دن هایی یعنی ایرو دو حلیف امریکا سورید هنه یک جه ترکیه یک جه قصده ترکیه به اپوزیسیونا سوری ره یا گو روجاوای فراد بندست دیوی دیگه و لقصد لروجهلاتی فراد ایجار دو حلیف امریکی هنه یگو گلکی دوری هفن یعنی اف هنكي روسيا تخوازه في جبهه بشكينه يعني جالي كيده روجهلاتي فرات روس لدفرنا بيدد بن تركيا كتي دفرنا دي هنكي او جبهه امريكيه نهال غورا بهوريات كيك ابراهيم تشرشوا فين خاندينات ده تخوازن بپرسم گر امريكا وروسيا نزيكا هي كي لسر دستورا سوريا دين ممكن لسوريا او يك فشاري للرجيم بكي و ایران و ترکیه جیوه که قبول اره انا ایران نخواست بری انتخابات امریکی چاره سری سوری چه ببیش بر کاغته که دسته ویدی یعنی سبا انتخابات امریکی چه بو سوری دبازاره ده به دیموکراتی بین یا جمهوری بین امریکا جی دخوازه وقت درباز ببه گدوه دما انتخابات دش زور نره يعني ايران يان روسيا لي نفتله ودرباش برج يعني ريجيم يا ايران درباسي روجلاتي فراد بو قوات امريكا سوري دنامينه يعني دكافي دستي روساد صدق بريكو جيفري مثلا وري انقره داخيانيه كي وي همو دس نشان كركو بروسيا سربازي لسوريا بداوي هاتيه لازم بروسيا سياسي لسوريا دس بيبكا وجهه كي جو ريجيم بكفي دجي نمایه اویکتیوی واتی کو رژیم لسر روجابایی فراتی هر وها روجلاتی فراتی جی نکاره اپراسیون سربازی پیک بینه
ئەمریکا وی کاری دخوازە بکێ دخوازێ ڕۆژهلاتی فرات و ڕۆژاوای فرات دانوستاندنێکی و یەکیتیکێ دناوان دەچێکی لێ حەتانەها ئەو زەحمەتی هەیە گەلێکی ینی دەڤردە وەک مەگوت تورکیا ژعالیکی قەسە جعالیکی پرۆبلەما مەزن دەمینە پەکەکێ دوێ ناوێدێ و ئەف تورکیا قبول ناکێ و لە ئالیە دژی هەنێکی زەحمەتێ ژێ قوت ببێ ینی مەسەن ئیداراگە هەیە یەک جار ژ پەکەکە قوت ببێ فەئەف ئاستەنگیکێ و ئەمریکا چاوە چارەسەر بکە هەگەر کار بێ دەغتەکی بکێ گڤێ پرۆبلەمێ چارەسەر بکێ وێ فشارێکی مەزن لەسەر ڕێژیمێ و لەسەر ئەیرانی و لەسەر رووسیا ببێ گێ بێن دانوستاندنی سیاسی کێک ئیبراهیم دبێ گەرەیدا قەت لەسەر ڕەوشا سترکتورا دەولەتا سووریە یانی بۆ سووریە ببێ وڵاتێکی نەناوەندی یان ببێ وڵاتێکی ئەم بێژن ئۆتۆنۆمیاژی فەدەرال یا کوڕەیەکە وسابەکە دبێ گەرەیدا لەسەر وەیەکی هاتە ڕاوەستاندن ئەف گەر ئەندامێ شاندا نەرینێ خۆددان خویاکردن نەرینێ جودا جودا هەر ئێ ڕێژیمێ یەک نەرینە لێ دجواکا سڤیل دێ ناو ئۆپۆزیسیۆنێ دێ نەرینێن گلکی جودا جودا جار دەهەنێ یعنی هەن کەس هەنێ بەهۆریەوان بگوهرتنێک بەرفرەح تێ و نەناوەندیە تێ و بپڕنەتەوە و پرئۆل تێ هەن کەس ژی هەنێ بەلکی بە عقلێ خۆ نەدووری ڕێژیم بەهوەردەکەن گوهرتن دە سووری چێ بێ ئەv وێ ئانەها پشتی ئەفگەر بداوی بوو ئەوەی ئیژا بێدەرسۆن دکارە بێ هەنێک تشتێ هەڤبەش ژناف هەموو ئالیا لێ زەحمەتێ نۆ ڕێژیم گاوێک ژی بە پێش دناوێتی وەک مەگو هەردوو بەشێدن هەنێک نەرینێ باش دناف دهەنێ گە سووریا پێشە ڕۆژێ مژارێن سەرەکە بۆ دوێ گەرەیدا هات نەگرتنە دەست کیژان بوون کەکێ بە ئەنها تشتێک تۆ ئەنجام ژێ دەرنەکەتی لێ ینی ژعالیە ئۆپۆزیسیۆنێ ژعالیە جواکا سڤیل گدوێ سووریاک دیموقراتی بێ سووریاک وەک هەوی بێ سووریاک ینی بگوتنێ وا تەوایی یعنی ئەوەی تشتێ تایبەت تەفدە نەشتەقلینێ لێ هەن ئەندام دە هەردوو شاندا ئا سڤیل و ئا ئۆپۆزیسیۆنێ دێ بزەلالی لەسەر ڕەوشا پێکهاتیە سووری لەسەر کوردا لەسەر مافێ کوردا لەسەر زمانی کوردا و بێگومان نونەرێ مەژی گوتناوی هەبوو مامۆستا کامیران حاجو ئەویژی نەرینە خۆ نەتەنێ ji بۆ ڕەوشا کوردی ji بۆ هەموو ڕەوشا سووری وێ ڕوونشتنا Ez naxwaz vê pirsê bikim yani enekese di vê gerê de karî wan helwesta xwe girêdayî rewşa sîstema li Sûriyê bêne ziman û li wê derê di platforma Komîteya Destûrê de bidê gengeşekirin. Li gor yanî tiştê me bi hevalê xwardan û stendinê dikirin yanî ev gotinê vê gerê ketin xizmeta Kurdadê bêhtirî tewqeatê me de. Kîjan bûn kek İbrahim? Çawa yani çê? Yani hişt ev nerînê cuda cuda û bi taybet rejîm yanî dixwaze nerînekê bide gi Sûriya welatekî dîmokratiyê û cudayî nav kesekî wê tune di hişt gi xelkekî din mecbûr bibe wek nemûne bêjin gelek pêk hatiye hene mafê wan çûne Kurd mafê wan çûyî ziman tune filan tune yanî di hişt ew eşkbûna nerîna rejîmê yanî alîkar bû gi xelkekî din bêhtir nerînê xwe zelal bikil hember wê nerastbûna wê bide xuya Kek İbrahim niha opozisyon jî niha opozisyon gihiştiye vê baveriyê ku Sûriye bibe welatekî demokratîk navê wê na ji navê Komara Erebiya Sûriyeyê bêguhertin li gora rastiya Sûriye destûrek bêdanîn opozisyon ev bawerî li bavê çêbûye wek me got yanî bawerk opozisyon jî yanî gelek alîne ne yek alî tenê çar pênc monastane û xelkê serbixwe û ew nerînê cuda cuda gelkî dûrî hev di hundirê opozisyonê cî hene lê roj bi roj yanî hevalbendê me baştir dibin pirtir dibin xurtir dibin Kek İbrahim niha Jeffrey di medya Tirkiyeyê de gelekî li ser vê babetê hate rawestandin gava ku Jeffrey li Tirkiyeyê bû medya Tirkiye got ku Jeffrey bi Tirkiyê re bi birêveberiyên Tirkiyê re ev babet qise kiriye ku Sûriye di vê welatekî nenavendî be lê li gora Tirkiye qebûlkirina tiştekî wisa dikare rê li ber rêveberiyeka Kurdî otonomiyê yan jî federalîzmê jî veke û Tirkiye
بتمامی لدیجی ویکیه نخاندنا تسروی از نزانم حتا چه درجه یعنی جفری کرد بناف کربن تو نرینکی امریکی حتا ویکیلی که تایبەتمەندی بده ڕەوشا کوردی تو نەیە بزەلالی ژیت بێژن یعنی ڕۆمشتنێ بەری نەهاژی و ئێ نەهاژی و ئێ دانوستەندنێگە ئانەها دناف کووردا بخۆ بخۆ جیت بێ یعنی ئەمریکی دبینن گە سووریا وڵاتێکی دیموقراتی بێ و مافێ مرۆڤ هەبێ یعنی نە مافێ پێکهاتیا یعنی ئەمریکا گەلێکی دوێ دێ باوەریا من دێ رووسیا بهتر لەسەر وێنا احتیمامێکی دکێ تەنەوەعکی جواکە سووری هەیە لێ ئەمریکا گەلێکی گوهنا دەوێنە تەنێ مافێ مرۆڤ احتیمام دکێ دیموقراتیەت و ئەو وەک هەڤیا ملەتی سووری بتەوایی یعنی تایبەتمەندیکێ نادە ڕەوشا کوردی سووری دێ كيك إبراهيم نها نتوي قرتي لسر سوريا بريارة كوي هيا بريارة بيستو دو بينجي وچار اف بريارة بيستو دو بينجي وچار جبو چار سريا برسكريكا سوريا براستي يعني اف گرجي دي خويا كرنگو هيدي مروف نزيكي وي پروسيد بي شري سربازي لسوريا بربداوي ودچه پروسيكا چار سريا سياسي دست بيدكا بله او بریار دمینه چارچوبک دناو شر نمینت سوری ده و روسیا و امریکا لگل ترکیا و ایران لسر تشتکی اتفاق ببن داوی همه آلی مجبورن قبول بکن رژیم جی اپوزیسیون جی ده بن سیاد دو پینجی و چار سریک سیاسی بیدیتن جبر همو آلی ناف دولتی و بریارە هاان دخوازن بچی ببێ لێ ئێگد خودی مەسلحەتەن د سووری دە هین ئەوان بازاری خۆ هەورە صافی نەکردن گەر ئەس ڕەوشە ڕژیمەیە لەسەر هەردەیە ئیرۆین گوام بگرنە دەستانها یعنی بناو هەلبژارتنێک لە سووریەیە یاگۆ پێک هاتی هەبوو ڕژیمە سووریەی خوا وەکی سەردەستەی تەباییە لەسەر خاکە سووریە دبینە و دبێژێک و ئێمە ژخوا ئەم ت دەستورێکی نوگ و قبول بکن تنەیە دەستورێکی گۆ هەیە ئەوژی ساڵا 2012 تەنێ دکارن هەنگ و هەرتن تێدا پێکوەرن گەلۆ پلاتفۆرما ناو دەولەتی vê helwesta rejimê qebûl dike kek İbrahim ev aliyên ku nêzik ne نا ev helwesta rejîmê nayê qebûl kirin ji ber wilo jî rejîm naxwaze bê rûniştina naxwaze bê civata wek me got Eyran jî naxwaze rejîm bê civata dixwazin xwe bigihînin hilbijartinê serokê Sûrî piştî 10 mehdin yani dibe dema hilbijartina dixwazin carekî din serokê Sûrî hilbijêrin hingî karibin tişna bikin tişta baş ge Rusya de hin baş dengê xwe digihîne انه ام نبندي وقناغين يعني هجر امريكا وروسيا بشتي بري انتخابات امريكي بيغمان تشتك نابي لي بشتي انتخابات امريكي هجر روسيا وامريكا دكاربن وبري هالبجارتني قل سوري تشيب بن جبوسر وكومار وتشتك گاون مزن د چاره سریا سیاسی سوری به ته جنابه تانی زمان گودی وی گریده سکنا برانبری کرد د اپوزیسیونê de bê di qada navneteweyî de ji bê zêdetir hatiye sermezê guhdarî lê hatiye kirin. Mirov dikarê bêje ku di opozisyonê de jî di qada navneteweyî de jî taybetî ev welatên zilhêz nêzîka hiyawa girêdayî rewşa mafê Kurd di destûra Sûriyeyê de germtir bûye nêzîktir bûye kek İbrahim. Kak Cemal heta niha yek welatî بالزلالي بحثا ما في نتوية ملتي كرد بكن تسوز ندان كردا يعني وكبرين هاجي مقو هنجارا روس بالناف دكن في مسألة هنجارا فرنسي نزيكي في مسألة دبن لي بتهوايي كسكي تسوز ندايي جوه چار سريك جبو ما في نتوية ملتي كرد دسوري بكرن لي حمو ولاتي جهنه دبینن که سوریه دوی ندرنگی و سوریه هانی دبی ما فی همه کسی د سوریه ده وک هف د دستوری دبی پاراست. گلکس باس اندام ده سیاد انوستاندن یا اپوزیسیونال سوریه ابراهیم برو گوته میوانه کردستان بیست. گلکس باس مامس.